ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. مەن قېرىندىشىڭلار نەبىجە ئەلا. بۈگۈنكى پروگراممىمىزدا نەق مەيداندا جىددىي ئىشلەپ قالدۇق. چۈنكى ئابدۇقادىر ئاكامنىڭ ۋاقتىغا توغرىلاپلام بىر نېمە قىلغان بولغاچقا، بىراز جىددىيلاپ قالدى. شۇنداق بولسىمۇ قېرىنداشلىرىمىزنىڭ نەق مەيداندا كۆرۈشىنى ھەمدە بۇ ئۇلانمىنى تارقىتىپ قويۇشىنى سورايمەن. ھازىر گەپنى ئۇزارتماستىنلام، بىزنىڭ ھۆرمەتلىك جامائەت ئەربابىمىز، ھەممىمىزگە تونۇشلۇق بولغان ئاكىمىز ئابدۇقادىر ئاكامنى ئېكرانغا تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئابدۇقادىر ئاكا، قانداقراق ئەھۋاللىرى؟ ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئاللاغا شۈكۈر، ئەلھەمدۇلىللاھ. سىزنى مۇشۇ ئېكراندا تەكلىپ قىلغىنىمدىن ناھايىتى، ئۆزۈم ناھايىتى خۇرسەنمەن. ھەم ۋاقتىڭىزنى چىقىرىپ قەدەم تەشرىپ قىلغىنىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن، ئاكا. بۈگۈن ئەمدى تۈنۈگۈنكى خەۋەردە بىز تۈركىيە ھۆكۈمىتىنىڭ سىزنىڭ ئىستانبۇل ئىچىدىكى نازارەتنى ئېلىپ تاشلىغانلىق سوتنىڭ ھۆكمىنى ئاڭلىدۇق. ھەممىمىز خۇشال بولدۇق. بۇ توغرۇلۇق سۆزلەپ بەرگەن بولسىلىرى دەپ، گەپنى مۇشۇنىڭدىن باشلىساق. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. بۇ نۇقتىغا قىزىققانلىقىڭلار ئۈچۈن ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن، ئاللا ياخشىلىق ئۈستىدە قىلسۇن، ياخشى ئىشتا. يەنى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىل دۆلەت قۇرۇش، خىتاينى شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىدىن قوغلاپ چىقىرىشتىن ئىبارەت بۇ ئۇلۇغۋار مەقسەتتە خىزمەت قىلغىنى نېسىپ قىلسۇن ئاللا پەرۋەردىگارىم ھەممەيلەننى. ئامىن. ئامىن. تۆۋەندە خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرگەندىن بېرى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ 1 مىنۇت، 1 سائەت، 24 سائەت خاتىرجەم ياشىشىغا رۇخسەت قىلماي، يول قويماي كەلدى. ھەم بۈگۈن بۇ بارغان تەدرىجىي، تەدرىجىي مۇشۇ بىزنىڭ كۆتۈرۈشچانلىقىمىزنى تەتقىق ۋە تەھلىل قىلىپ خىتاي بۈگۈنكى ھالەتكە كەلدى ئەمدى. بۇ قانۇندا قىلساق كۆتۈرەلەيدىكەن دەپ. ئەمدى خىتاينىڭ بۇ يامان غەرەز ۋە بۇ يامان نىيىتى، يەنى شەرقىي تۈركىستاننى يۇتۇۋېلىش، شەرقىي تۈركىستان خەلقىنى، شەرقىي تۈركىستاننى يۇتۇۋېلىش ئۈچۈن شەرقىي تۈركىستان خەلقىنى يوقىتىۋېتىشتىن ئىبارەت بۇ شەرت ئالدىنقى ئورۇندا بولغانلىقى ئۈچۈن خىتاي ئىشنى ئەمدى شەرقىي تۈركىستان خەلقىنى يوقىتىۋېتىش ئۈچۈن بىراقلا جىسمانىي جەھەتتىن ئۆلتۈرۈپ تۈگەتسە چېنىپ قالىدىغانلىقى ئۈچۈن بۇنى پسىخولوگىيە جەھەتتىن، يەنى روھىي مەنىۋى جەھەتتىن يوق قىلىۋېتىش، يەنى خىتاي بىلەن ئوخشاش، خىتايغا ئوخشاش ياشايدىغان، خىتايغا ئوخشاش چۈشىنىدىغان، خىتاينىڭ تۇرمۇش ئادەتلىرى، ئۆرپ-ئادەتلىرىنى قوبۇل قىلىپ، خىتاينى دوست، قېرىندىشىم دەپ ياشايدىغان ھالەتكە كەلتۈرۈپ قويساق بولىدىكەن دەپ، بۈگۈن خىتاي ئاشۇ مەقسەت بىلەن بۈگۈن كامپلار، تۈرمە، زادى ئۆيگە قەدەر ھەر شەخسنىڭ كوچىلاردا مېڭىشىغا قەدەر كونترول قىلىپ، يەنى خىتايغا ئوخشىمايدىغان، خىتاينىڭ مېڭىشى، يۈرۈش تۇرۇشىغا ئوخشىمايدىغان ھەر قانداق كىشىنى سولاپ، قىيىن قىستاق قىلىپ ئۆلتۈرۈپ باستۇرماقتا. شۇنداق. بۇنى خەلقئارا بۈگۈن ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ بېكىتىپ كېتىپ باردى. شۇنداق. ئەمدى بۇنى نەدىن باشلاۋاتىمىز دېسەك، ئەمدى ئاشۇ سىز دېگەن سوئالغا بۈگۈن بىزنىڭچۇ خىتاينىڭ شىكايىتىگە ئاساسەن بىزنى مۇشۇ 2003-يىلدىن باشلاپ نەزەربەند ئاستىدا تۇرۇۋاتىمىز تۈركىيە. شۇنداق. زادى مەندە كىملىك يوق، ھېچ نەرسە يوق. نورمال ئىقامەت ئالغان كەلگەن ۋاقتىمدا. نورمال ئىقامەتنى بىكارچى قىلىۋېتىپ، مۇلتىجى، يەنى سىياسىي پاناھلىق تىلەش ئىقامىتى بەرگەن. ئۇ ئىقامەتنى 2010-يىل، 2013قە كەلگەندە ئېنىمۇ بەرمەي، 2016-يىلغا كەلگەن چاغلىرىدا، 2016 8-ئاينىڭ 31-كۈنىسى تۇتۇپ سولىغان مېنى. بۇ جەرياندا ئاشۇ قاراقول دەيمىز ئەمدى. ئۇيغۇرچە ئامانلىق ساقلاش ئىدارىسى دەيدۇ ئەينەن. ئۇ يەرنىڭ زىندانلىرىدا 30 كۈن قالدىم. تۈرمىدە 20 كۈن قالدۇق. ئېنىڭدىن كېيىن ئۇ تۈركىيەنىڭ ئاشۇ ئەدىرنىگە تەۋە بولغان پەھلىۋانكۆي دېگەن بۇ يەردە كىشىلەرنى ئۆزىنىڭ يۇرتىغا قايتۇرۇش، يەنى گېرى گۆندەرمە دەيدۇ تۈركچە. ئۇيغۇرچە ئۆزىنىڭ تۇتۇپ، ئۆزىنىڭ يۇرتىغا قايتۇرۇش ئىدارىسىدا توپلام بولۇپ 32 ئاي قالدى. ئۇنىڭدىن كېيىن بىزنى كۈچلۈك چەكمىچە نېمىسىدىن، تېررىتورىيەسىدىن، چېگرا سىرتىغا چىقماسلىق شەرتى بىلەن ھەم گەپ قىلماسلىق، يەنى خىتايغا قارشى گەپ سۆز قىلماسلىق شەرتى بىلەن، شۇ ئۆيۈڭدە تۇرسا دەپ، بىزگە سىرتقا چىقارغان مانا شۇ. ئۇندىن بېرى شۇ شەكىلدە كېتىپ باردۇق. بۇنىڭ تۈپ مەقسىتى خىتاي بىزگە بىر نەچچە تۈرلۈك تۆھمەتلەرنى قارا چاپلاپ، تۈركىيە دۆلىتىگە، تۈركىيە ئەدلىيە ئىدارىسىگە يوللايدۇ. ئەمدى بولدى، بىر نەرسىنى قانچىلىك تەتقىق قىلىنىدۇ، قانداق تەھلىل قىلىدۇ، بۇ توغرىسىدا مەن ھازىر بىر شەي دېمەيمەن. ئەمما بىز خىتاي شەرقىي تۈركىستاندا 90-يىلدىن 96-يىلغىچە تۈرمىدە ساقلىدى بىزنى. يەنى بۇنى، يەنى شەرقىي تۈركىستان سىرتىدا تۇرمىدىم 90-يىلدىن 96-يىلغىچە بولغان. ئېنىڭدىن كېيىن 6 ئاي قالدۇق، 6 ئايدا كېيىن ئاندىن ئۇ خىتاي بىزنى ئۆزىمىزنىڭ يۇرتىدا، ئۆزىمىزنىڭ تۇپرىقىدا، ئۆزىمىزنىڭ كىملىكمۇ يوق تېخى شۇ يەردىمۇ. ئاشۇ يەردە ياشاش ئىمكانىيىتى بەرمىگەندىن كېيىن، بىز ئەمدى تەبىئىي ھالدا ئىسىم تېگىشتۈرۈش، پاسپورت، خىتاينىڭ پاسپورتى، ئىسمىمىزنى باشقا ئادەمنىڭ ئىسمىدىكى پاسپورتقا ئۆزىمىزنىڭ رەسىمىنى چاپلاپ، قېچىپ چىقىشقا مەجبۇر بولدۇق. يەنى ھىجرەت قىلىشقا مەجبۇر بولدۇق. شۇنداق. شۇنداق ئىكەن. بۇ چىقىپ ئەمدى ئىستانبۇلغا كەلگىنى 2002-يىلدىن، يەنى 20 يىلغا يېقىن بولدى. ئەمدى 19 يىلنى تولدۇردۇق. شۇنداق. يەنى 20 يىل بولدى دېسەك بولىدۇ. شۇندىن بېرى ياشاۋاتىمىز ئەمدى. قولىمىزدا كەلمىگەن شەي يوق، ياشاپ كەلدۇق. بۇ يەردىكى مەسىلە شۇ، باياقى گەپ قايتساق. بىز بۇ يەردە خىتاي شەرقىي تۈركىستان جۇغراپىيەسى تېررىتورىيىسىنى ئىشغال قىلىۋالدى. ئۇ تۇپراق تۈركىستان دەپ ئاتالغان تۈرك خەلقىنىڭ تۇپرىقى. يەنى خىتاينىڭ ئەمەس. خىتاي ئۇيغۇر دېگەنگە خاپا بولمايدۇ، تۈركىستانلىق دېگەنگە خاپا بولىدۇ. ھازىر ئەمدى خىتاي شۇ دەرىجىگە كەلدىكى، بۇنىڭدىن كېيىن ئۇيغۇرنى يوقىتىۋېتىمىز. قازاقنى يوقىتىمىز. تۈركىستانلىق دېگەن گەپنى يوقىتىۋېتىش ئارقىلىق تۈركىستان جۇغراپىيەسىنى خىتاي تۇپرىقىغا قېتىلىۋالماقچى. زاتەن خىتاي بۇ تۇپراق مېنىڭكى دەۋاتىدۇ، بەس بولدى. ئېنىڭ يەر ئاستى، ئۈستى، بايلىقىنىڭ ھەممىسىنى بۇلاپ ئېلىپ كېتىپ بار. شۇنداق. ئەمما ئەۋەتە ئا تۇپراقنىڭ، ئا مالنىڭ، ئا بايلىقنىڭ ئەسلى ئىگىسىنىچۇ يوق قىلىۋېتىش، ئۆلتۈرۈۋېتىش ئەسلى غەرىزى. خەلقئارادا بۇنىڭغا يار بەرمىگەنلىكى ئۈچۈن روھىي جەھەتتىن ئۆلتۈرۈۋېتىمىز. قايسى روھنى ئۆلتۈرمەكچى ئەمدى دېسەڭلار، تۈركىستان روھىنى ئۆلتۈرمەكچى. بىز بەزىلەر بىز ئۇيغۇر دېسەك بولىدۇ، ئانام بىلەن دادامنىڭ داۋاسىنى قىلسام بولىدۇ، خىتاي دېگىنىمنى قىلىپ بېرىدۇ. ماندا ئەخمەق ئەمدى. ئۆزىنى تېخى ئالىم، ناھايىتى پاراپپۇستا ئۇششاق، بىزنى ئەخمەق چاقلايدۇ. بەزى دەپتۇ، سېنىڭ گېپىڭگە نېمە كەلدى؟ سېنىڭ گېپىڭگە نېمە كەلدى ئۇ زامان؟ ئىنساپ قىلساق بولىدۇ. ھە، خىتاي ئەمدى. بىز بۇ يەردە ئىش نەدىن باشلىدۇق؟ بىز خىتاينىڭ بۇرنىنى قاناتتۇقمۇ؟ ئۇردۇقمۇ؟ تىللىدۇقمۇ؟ كېيىن مېنىڭ گېپىمنى تىللىدى دەيدۇ كىشىلەر. مەن تىللىمىدىم، خىتاينىڭ سۈپىتى شۇ. مەن دەۋاتقان سۈپەت خىتايدا يوق دەيدىغانلار ئالدىنى قىلسۇن. خىتاي ئۆزى دەپ باقسۇن. خىتايمۇ مەن دەۋاتقان سۈپەتنى يوق دېيەلمەيدۇ. شۇنداق. ئۇ سۈپەتنى يوق دېمەي، بۇ مۇنداقچۇ ئاتالمىش تېررورلۇق ھەرىكىتى بىلەن شۇغۇللانغان دەپ بىزگىچۇ قارا چاپلاپ تۆھمەت قىلىدۇ. بىز ئۇ ھەرىكەت بىلەن شۇغۇللانمىدۇق. ئەگەر شۇغۇللانغان تەقدىردىمۇ بۇ قانۇنلۇق، خەلقئارا قانۇنغا ئۇيغۇن بولىدۇ. شۇنداق. چۈنكى بىز، مانا ئوبدان ئاڭلىۋېلىڭلار. بىز دۆلەت ئەمەس. بىزنىڭ ھەم ئۇچىقىمىز، ھەم ئايروپىلان، ھەم تىك ئۇچار، F-16، F-35لەر. بۇ يوق بىزدە. سۇ-35، 16 دەيدىغان تانكىلىرىمىز يوق. ئۇ خەلقئارا ئۆلچەم بويىچە ئۇرۇش قىلالمايمىز بىز. بۇ ئۇرۇشنى بىزنىڭ مۇشۇ ئىمكانىيىتىمىز بويىچە، ئاي، خىتاينى شەرقىي تۈركىستان قوغلاپ چىقىرىشقا ئېلىپ بارىدىغان بارلىق ۋاسىتىلەرنى قىلىش ئۇيغۇنمۇ؟ خەلقئارا جەمئىيەت، خەلقئارا قانۇن، خەلقئارا قائىدىگە ئۇيغۇنمۇ؟ ئەمسە خىتاي بۈگۈن شەرقىي تۈركىستاننى بېسىۋالدى، خەلقىنى مۇنداق قىلىۋاتىدۇ. بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ خەلقئارانىڭ گېپىنىڭ ھېچقاندىقىنى خىتاي ئاڭلىمايۋاتىدۇ. مۇشۇ ئىنسانلىققا ئائىت بولغان خەلقئارا ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە، ئىنسانلىق، ئىنسانلىق توغرىسىدا گەپ قىلىپ، ئۆزىنىڭ سۆزىنى، ئۆزىنىڭ گېپىنى ئاڭلىتىدۇ ئەمدى دۇنيادا. شۇنداق. ئەنە قوبۇل قىلىدۇ. ھە، مانا تۈزتەي، مانىغا دىققەت قىلە، يا ئۇنىڭغا گۈزەل شەكىلدە ئىزاھات بېرىدۇ. بۇ ئىنسانلىق بۇ. خىتايغا كەلسەك، بۇنىڭدىن ھېچقانداق ئىنسانلىققا ئائىت بولغان ھېچقانداق قانۇنىي ۋە ئەخلاقىي ئۆلچەم، كىشىلىك مۇناسىۋەت ئۆلچىمىنىڭ ھېچقاندىقى يوق ئەمدى. چۈنكى خىتاي ئۆزىنى ئىنسان دەپ قارىمايدۇ، ئەمدى بىز مايمۇندىن بولغان. شۇنداق. دۇنيادا يەر يۈزىدە ئۆزىنىڭ ئىنسانلىقىنى كىشىلىك ئىنكار قىلىدىغان بىر مەخلۇق بار دېسەڭلار، خىتايلار ئۆزىنىڭ ئىنكارلىق قىلىدۇ. شۇنداق. ئىنسانلىقىنى ئىنكار قىلىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئاندىن بۈگۈن قانداق قىلىۋاتىدۇ دېسەڭلار، ئاندىن ئۆزىنىڭ چۈشەنچىسى بويىچە ئادەم يېتىشتۈرۈش، يەنى شەرقىي تۈركىستان خەلقىنى خىتاي قىلىۋېتىش ياكى ئۆلتۈرۈشتىن ئىبارەت، ياكى شەرقىي تۈركىستان خەلقىچۇ ئىنسان بولاپ ياشاش ياكى مۇسۇلمان بولاپ ياشاش ياكى خىتاي بولاپ ياشاش يا ئۆلۈشتىن ئىبارەت مۇشۇنداق بىر جىددىي بىر ۋەزىيەتكە دۇچ كەلدى. تاللاشقا دۇچ كېلىۋاتىدۇ. بۇنى پىكرىي مەسىلىدە بۇ. بۇ پىكرىي مەسىلە. بىز ئابدۇقادىر ياپچان ئولاراق بۇنىڭ ئۈچۈن پىكىر مەسىلىسىنى ھەل قىلىۋالساق بولىدۇ دېمەكچى. بىز بۇ كۈرەشنى باشلىدۇق. يەنى شەرقىي تۈركىستان بىزنىڭ تۇپرىقىمىز. پۈتكۈل بۇ تۇپراق يالغۇز ئۇيغۇرغا ئەمەس، ئۇ يەردىكى ياشىغان، تارىختا ياشىغان ھەر بىر تۈركىي خەلقنىڭ ئورتاق تۇپرىقى. خىتاي مۇشۇ خەلقنىڭ ئورتاق دۈشمىنى، پۈتكۈل ھاياتلىق ۋە ئىنسانلىقنىڭ ئورتاق دۈشمىنى دېگەن بۇ قاراشنى شەكىللەندۈرۈش ئارقىلىق خىتايغا بولغان ئەڭ كۈچلۈك نەپرەتنى شەكىللەندۈرۈش، ئۇ ھەر بىر شەرقىي تۈركىستان خەلقىنىڭ روھىي دۇنياسىدا جانلىق ھالدا ھۆكۈمران بولۇش شەرت. ئەلۋەتتە. بىز بۇ خىزمەتنى ئىشلىدۇق. ئىشلىگەندىن كېيىن خىتاي ئاندىن تېررورلۇق قىلدى دېگەن قالپاقنى يالغاندىن نۇرغۇن ئادەمنى ئۆلتۈرۈۋېتىپ، ئاشۇ ماڭا دوسيە تۇرغۇزۇپ، دېلو تۇرغۇزۇپ ئېۋەتكەن ئىسىملارنىڭ ھەممىسىنى ئۆلتۈرۈۋېتىگلىك خىتاي. ھېچقايسى ھايات ئەمەس. يەنە بۇ قېتىممۇ ئۆتكەندىكى ھەممە نەرسە ئېۋەتكەن ئۈچ-تۆت قېتىملىق دوسيەنىڭ ھەممىسى بىزدە. بۇ دوسيەنىڭ ئۆزىدە ھېچقانداق يېڭىلىق يوق. 2004-يىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى جېنېۋەگە يوللىغان دېلودىن باشقا ھېچقانداق يېڭىلىق يوق. ئىسىملىكتە پالانچىنىڭ پوكۇچىنىڭ ئىقرارى دېگەن ئادەمنىڭ ھېچقاندىقىدا شۇ تىرىك ئەمەس ئۇ. خەلقئارا قانۇندا ئۇ تىرىك ئادەمنىڭ شاھىتلىقى جانلىق بولۇشى لازىم ئىكەن. بۇ ئادەمنىڭ ھېچقايسى يوق. بۇ قېتىممۇ دەپتۇ ئۇنداق بولسا، بۇ ئادەم ھاياتمۇ؟ سىلەر مۇشۇ ئىسپاتلىغان مۇشۇ ئابدۇقادىر ياپچان مۇنداق، مۇنداق ئىشقا بۇيرۇغان، مۇنداق قىل دېگەن ئادەملەر ھاياتمۇ دېسە، ئېنىق جاۋاب بەرمەپتۇ. يەنە ئابدۇقادىر ياپچان مۇنداق قىلغانتى دېگەندىن باشقا يېڭىلىق يوق. شۇنداق. ئەمدى بۈگۈن كەلگەن نۇقتا شۇ. خىتاي شەرقىي تۈركىستان مۇھاجىرەتتە ياشاۋاتقان بارلىق شەرقىي تۈركىستان داۋاسىنى سىياسىي پائالىيىتىنى يۈرۈتۈۋاتقان بارلىق قېرىنداشلارنىڭ ئورتاق غەرىزى، ئورتاق پىكرى، ئورتاق ئىدىيىسى، ئورتاق ئىرادىسى نېمە دېسەك، شەرقىي تۈركىستان بىزنىڭ تۇپرىقىمىز. خىتاي ئۇ يەردە ئىشغالچى، بۇلاڭچى، قاراقچى. ئەنە ئاللانىڭ ئىزنى ياردىمى بىلەن بىزنىڭچۇ ھەرىكىتىمىز ۋە تىرىشچانلىقىمىز بۇنىڭغا بەدەل بېرىش ئارقىلىقچۇ شەرقىي تۈركىستاننى قۇتۇلدۇرۇپ، خىتايدىن ئۇ يەرنى مۇستەقىل ئۆز ئىگىلىك، ئۆز ھوقۇقىغا ئۆزى ئىگە بولىدىغان دۆلەت قۇرۇشتىن ئىبارەت بۇ ئىرادە شەكىللەندى. شۇنداق. بۇ ئىرادىنى خىتاي نەزەرىيە، سەپسەتە، ئاق تاشلىق كىتاب، كۆك تاش، ئۇ كىتاب، بۇ كىتاب دەپ نۇرغۇن كىتاب چىقىپ باقتى. ئۇ تۇتمىدى ئۇ گەپلەرنى. شۇنداق. بىزنىڭ بۇ پولاتتەك پاكىت ھەقىقەت ئۈستىگە قۇرۇلغان، بۇ پىكرىمىز، بۇ كۈرىشىمىز، بۇ ئىرادىمىز، بۇ روھىمىز ئالدىدا خىتاي يېڭىلدى. بۇنىڭغا گەپ تاپالماي، ئاندىن بۇنى قارا چاپلىدى. بۇنى ئاندىن خەلقئارا ئۆلچەم، قانۇنىي ئۆلچەم، ئەخلاقىي ئۆلچەم قاتارلىق نەرسىلەرنىڭ ھەممىسى ئاساس، ھېچ نەرسە يوق. بۈگۈن 2016-يىل 8-ئاينىڭ 31-كۈنى تۇتقان مېنى. بۈگۈن كۈنگىچە بۇ داۋا قانچە قېتىم سوت بولدى. ئەينى شەكىل داۋام ئېتىدۇ، ئەينى شەكىل بىز شۇ رەتتە قايتۇرۇۋاتىمىز. ئەمدى بۇ رېئاللىق ئالدىدا ئاندىن دۆلەت بۇ يەردە تۇتۇپ تۇرۇۋېرىشنىڭ ئورنى يوق ئىكەن دەپ، ئاندىن كۈچ چەكمىچى، چېگرىلار ئىچىدىن چىقماسلىق شەرتى بىلەن ئۆيدە تۇرۇش دېگەن شەرت قويۇپ بەرگەن. ئەمدى تۈنۈگۈن ئۈلۈشكۈن كەچتە بىزنىڭ ئاۋۇكات، ئادۋوكات تېلېفون قىپتىكەن، مۇنداق ئەتىگەنلىك 9:30دە مۇشۇنداق بىر نېمە بار، دۇرۇشما يەنە مەھكىمەڭ بار دەپ. شۇڭا تۈنۈگۈن بىر ئالتە-يەتتە كىشى باردۇق ئانا. بېرىپ، دۇرۇشما قاتناشتۇق. قاتناشقاندىن كېيىن ئەمدى سېنىڭ دەيدىغىنىڭ بارمۇ؟ مېنىڭ دېگەن گېپىم ئەينى يەنە. يەنى شەرقىي تۈركىستان، تۈرك تۇپرىقى. چىن، خىتاي ئۇ يەردە بىر ئىشغالچى، تاجاۋۇزچى، بۇلاڭچى، قاراقچى. شۇنداق. ئۇ يەردە بىر ياشاش ھەققى يوق. بۇ بىرىنچى ئانا پىكىر. ئىككىنچى، خىتاي ئۇ يەردىچۇ ئىنسانلىققا قارشىچۇ ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلەۋاتىدۇ. شۇنداق. ئۈچىنچى، بىز، ماڭا خىتاي تۆھمەت قىلدى، قارا چاپلىدى. بۈگۈنكى ئەدلىيە بۇ دەنتىم شەرتىنىڭ ھەممىنى ئەمەلدىن قالدۇرىدۇ دەپ مېنىڭ ۋەتەنداشلىق بېرىشى، شۇنىڭ بىلەن بىرگە خىتاي ئۈستىدىن بىر تەزمىنات جازاسى يۈرگۈزۈشى ۋە تەزمىنات ئېلان قىلىش شەرتى. بۇنى ئېلان قىلىمەن دېدىم. شۇ شەكىلدە ئۇلار ئاندىن بىزنى بۇرۇن مۇشۇ، ئۇ ھېلىقى كۈچلۈك چەكمىچى شەرتىنى ئەمەلدىن قالدۇرۇۋېتىپ، تۈركىيە ئىچىدە ياشاشقا بولىدىغان قىلىپ بۇنى چىقاردى. بىز بۇنىڭدىن خۇرسەن بولدۇق. ئەھۋال بۇ. تامام. بىزمۇ بۇنى ئاڭلاپ ناھايىتى خۇشال بولدۇق. چۈنكى ئەمدى بۇ مەزگىلدە بۇنداق بىر شەكىلدە بىر نېمىنىڭ، مەھكىمىدىن بۇ قارارنىڭ چىقىشى ھەممىمىزنى بىر خۇشال قىلىدۇ. قانداقلا بولمىسۇن، ئەمدى بىر شەكىلدە سىلىنىڭ شۇ ئەركىنلىكلىرىگە نىسبەتەن بىر ھەق-ھوقۇقلىرىنىڭ ئۇ يەردە بىر قىسمەن بولسىمۇ ئىجرا قىلىنىۋاتقانلىقىنىڭ ئىسپاتى دەپ ئويلايمەن. يەنە بىرسىگە ئەمدى ئابدۇقادىر ئەمكانىم، سىلى ئىزچىل تۈردە بۇ 2007-يىلدىن باشلاپ مۇشۇ ئاخبارات، مېدىيا ئارقىلىق مۇشۇ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ شەرقىي تۈركىستاننى بېسىۋالغانلىقىنى، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىنسانلارنىڭ دىنى، ئەركىنلىكى، ھەق-ھوقۇقى ۋە ئۇ يەردىكى شەرقىي تۈركىستان خەلقىنى پۈتۈنلەي يوقىتىۋېتىدىغانلىقىدەك بىر ھەقىقەتنى ئىزچىل تۈردە سۆزلەپ كەلدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نۇرغۇن ئۇيغۇرلارمۇ بۇنىڭغا قايىل بولمىغان. دۇنيا ئۇ يەردە تۇرسۇن، ھەتتاكى ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ئىنسانلارمۇ بۇ شەكىلدىكى سىلىنىڭ لېكسىيەلىرىگە تازا قوبۇل قىلىش نېمە قىلالمىغان. مانا 2016دىن كېيىن ھەممىمىز كۆرگەندەك پۈتۈن ھەممىمىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى، ئالاقىمىز ئۈزۈلدى. لاگېرغا كىرىدىغىنى كىردى، تۈرمىگە كىرىدىغىنى كىردى، ئۆلتۈرۈلگىنى ئۆلتۈرۈلدى. مانا بۈگۈنكىدەك ھازىر ھەممىمىز مۇسىبەت ئىچىدە ياشاۋاتىمىز. ئومۇمىي مىللەت، پۈتۈن مىللەت شەكلىدە. مۇشۇنىڭغا نىسبەتەن سىلىنىڭ ئىزچىل تۈردە خىتاينىڭ دۈشمەن ئىكەنلىكىنى، خىتاينىڭ ئاستا-ئاستا بىزنى ئۇ يەردىن زېمىنىمىزنى ئەپ بولغاندىن كېيىن بىزنى يوقىتىپ تاشلايدىغانلىقىدەك بىر ئىدېئولوگىيەنى، يەنى ئىدىيىنى ئىزچىل تۈردە سۈرۈپ كەلگەنتىلەر. مانا بۈگۈنكى كۈنگە كەلگەندە بۇنى ئەمدى ھازىرچە ئەمدى بىر 30-40% ئۇيغۇر بىلىپ يېتىۋاتىدۇ دۈشمەن ئىكەنلىكىنى، يەنە بىر ئاز بىر قىسىم يەنە خىتاينىڭ ئۈمىدىنى كۈتۈپ ياشاۋاتقان ئىنسانلارمۇ يوق ئەمەس، بولىدىكەن بىر مىللەت ئىچىدە. ئەمما بۇ بىر كۆپ سانلىق ئەمەس. دېمەكچى بولغىنىمىز، ئەمدى مۇشۇ بىزنىڭ دىنىمىز ئىسلام، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان، مىللىتىم ئۇيغۇر، دۈشمىنىم خىتاي تاجاۋۇزچىلىرى دېگەن مۇشۇ گەپنىڭ بۈگۈنكى كۈنگە كەلگەندە خىتاينىڭ پۈتۈن ئىنسانىيەتكە، پۈتۈن يەر شارىغا دۈشمەن ئىكەنلىكىنى ھەقىقەتەن ئىسپاتلاپ بەردى دېمەكچى. ئاللا رازى بولسۇن. ئەمدى شۇ بار. بىز ئەمدى بۇ ئەۋۋەل بىز مۇشۇ بولۇپمۇ 150 يىلنىڭ مابەينىدە، بولۇپمۇ مەن تۇغۇلۇپ چوڭ بولغاندىن مابەينىدە ئېلىپ بېرىلغان خىتايغا قارشى نۇرغۇن كۈرەشلەر بولدى قايداڭدا. خوش. بۇ كۈرەشنىڭ ھەممىسىدە مۇشۇ مىللەت ئۆزى قارشى تۇرۇپ، ئۆزى يوق قىلىپ، ئۆزى سىيىپ، ئۆزى چىشىپ، ئۆزى تۆپىسىنى باسىدىغانغا ئوخشاشلا ئىش قىلغان. بۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭ ئىدىيىۋى قىسمى ھەل بولماي تۇرۇپ، يەنە ۋەتەن ۋە مىللەت، يەنى دۆلەت قۇرۇش بۇ ھەرىكىتىنىڭ ئىدىيىۋى قىسمى ھەل بولماي تۇرۇپچۇ، بۇ دۆلەت قۇرۇشىمىز مۇمكىن ئەمەس. شۇنىڭ بىلەن ئاندىن بىز مۇشۇ ئوقۇغان، مۇشۇ تارىختا، بىز شۇڭا بىز شۇنى دېدۇق ئەمدى. ما بىزنىڭ، ما چەت ئەلگە چىققان يازغۇچىلار قەلىمىنى بىرسى-بىرسىنى تىللاشقا ئىشلىتىدىكەن. ۋەتەننىڭ ئىچىدە بىز ئوقۇغان نەرسىنى تېخى ئاشكارا دېمەيدۇ. مەن دەۋاتقان گەپنىڭ ھېچقانداق ئاشكارا ئەمەس ئۇ. خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرىنى بېشىمىزنى سىلايدىغان، مۇشۇ دۆلەتنى ئازاد قىلغان دەپ تۇرۇپ، ئىشارەتلىك گەپ قىلىپ تۇرۇپچۇ، بىزگە بۇ روھنىچۇ ئامانەت قويۇپ سىڭدۈرگەنچۇ يازغۇچىلىرىمىز بار. بۇنىڭ ئىچىدە تۇرغۇن ئالماس دەيمىز، ئابدۇرېھىم ئۆتكۈر دەيمىز، زوردۇن سابىر دەيمىز. شۇنداق. ئېنىڭدىن باشقىچۇ نۇرغۇن ئالىملىرىمىز بار. بۇ يەردە پەقەت ئاشكارا بىر نەرسە يازغان كىشى كىم؟ ئابلىز مەخسۇم رەھىمەھۇللا. خىتاينى رەسمىي ئاشكارا ئەيىبلەپ يازغىنى ئاشۇ. ئېنىڭدىن باشقا مەيلى دىنىي جەھەتتىكى ئالىملىرىمىز بولسۇن، مەيلى باشقا زىيالىي دەپ ئاتالغان ئارقىداشلىرىمىز، ئۇستازلىرىمىز بولسۇن، بۇلارنىڭ ھەممىسى مۇشۇ كومپارتىيە بولمىسا بىز بولمايتتۇق دېگەن گەپنى دەپ تۇرۇپ، قانداق قىلغىلىق؟ خىتايغا قارشى قىلىپ قويغان. بۇ بىر سەنئەت، بۇ بىر تالانت، بۇ بىر چوڭ قابىلىيەت. شۇنداق. مانا بۇنى تېخى ئۇقمايدۇ. ما چەت ئەلگە چىققان يازغۇچىلار ئۆزىچە ناچىق ماركىنى چاپلىۋېلىپ، خىتاينى قويۇپ قويۇپ، بىرسى-بىرسىنى تىللاپ، ما سىياسىي ھەرىكەتتىن سوۋۇتۇۋېتىپ قالدى. ئاۋۇلار ئاشۇ ئادەم، «ۋەي، بىز مۇشۇ خىتاي ئازاد قىلغان، كومپارتىيە ئازاد قىلغانتى» دەپ تۇرۇپ، خىتايغا قارشى قىلىپ قويغان. شۇنداق، ھە. شۇنداقمۇ يا؟ شۇنداق. بۇنى تېخىمۇ ئابدۇقادىر ياپچاندىن باشقىسى تەھلىل قىلغىنى يوق. تەپەككۇر قىلغىنى يوق. چۈنكى ۋەتەن، ئۇ يەردە ئۇيغۇر ئاقچى دېگەن بىر دەردى بارمۇ يوقمۇ بىلمەيمىز. ئەمما دەردى باردۇ، قانچىلىك ئەمدى. ئۇ ئۆزى بىلىدۇ. شۇنداق. بىز مانىڭغا جان، جان، جان جەھلىمىز، يۈرەك قان، بارلىقىمىزنى بەردۇق، ئۆزىمىز يوق دەپ مېڭىۋاتىمىز. شۇنداق. تۈنۈگۈن ئەمدى ئەۋقەت بەگ مۇنداق سورىدى. ھە، ھە. سەن ئەمدى بۈگۈن مانىڭدىن قالدۇرغانلىقتىن خوش بولدۇڭمۇ دەيدۇ. ۋاي، ماڭا پەرق ئەتمەيدۇ. ما خىتاي، ما تۈزۈك بىر ئىنسانلار ئائىلىسىنىڭ تەركىبىي قىسمى بولۇپ، ما تۈركىيەگە ئوخشاش تۈرمىدە ئەچىرىپ ئەۋقەت ئارقىلىق سورايدىغان بولسا، مەن بەس خاپا بولمايمەن. بۇ كۈرەشنىڭ ھەر خىل شەكلى بار. بىز زاتەن بۇ يولدا يوق، ئۆزىمىزنى يوق ساناپ، كېچە-كۈن، ھە، ئۆيدە يېتىۋاتىمىز، ئۆيدە ياتمىغاندەك مېڭىپ، يولدا ياشاۋېتىپ، يولدا مېڭىۋېتىپ، ماڭمىغاندىكىدەك. پۈتكۈل ئۇيقۇمىز، ھەرىكىتىمىز، مېڭىشىمىز، تەپەككۇرىمىز، پىكرىمىزنىڭ ھەممىسى قانداق قىلىپ خىتاينى شەرقىي تۈركىستاندىن قوغلاپ چىقىرىمىز، قانداق قىلغاندا شەرقىي تۈركىستانلىقنىڭ بىر دۆلىتى بولىدۇ دېگەندىن باشقا نەرسە يوق مەندە. شۇنداق. ئەمدى بۇ تاجاۋۇزچىلىققا قارشى تۇرۇش ئىشى، ئاي، ھايۋاندىمۇ بار، ئىنساندىمۇ بار نەرسە جۇمۇ ماۋۇ. بۇ پىترەتتە ھەر بىر يارىتىلغان، ئاللا ياراتقان جانلىقنىڭ پىترىتىدە بۇ تاجاۋۇزچىلىققا قارشى تۇرۇش بار. ھايۋاناتلار دۇنياسىغا قاراپ باقساڭلار، ما بىزگە كەلگەن چاغنىڭ ئۆزىدە بولاپ كەلدى، ئەمما ئاجىز. شۇنداق. بولغانلىرىنى تېخى خىتاي ئەيىبلەشتىن بۇرۇن ئۇيغۇر شەرقىي تۈركىستانلىق ئۆزى بەك ئەيىبلەڭلار. ئاۋۋال كېرەكنى چىقىرىۋېتىگلىك ئۇيغۇرلار. بۈگۈنمۇ شۇنى شۇنداق قىلىۋاتىدۇ. ئاجايىپ قورقۇنچلۇق. بۈگۈننىڭ روھ ھالىتىنى ئوڭشاش، روھ ھالىتىنى تۈزۈش ئارقىلىق بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان ۋەزىيىتى، شەرقىي تۈركىستان داۋاسى بۈگۈن خەلقئارالاشتى. بۇ دۆلەت قۇرۇش ھەرىكىتىگە ئېلىپ بارغان ۋاقتىمىزدا بۇ مىللەت شۇ دۆلىتىگە قاراپ ئىلگىرىلىيەلەيدىغان بىر روھ ھالىتىنى شەكىللەندۈرۈشىمىز لازىم بۈگۈن. شۇنداق. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ شەكىل. ئەمدى باياتىن دېدۇق يا، تاجاۋۇزچىلىققا قارشى تۇرۇش ھەر قانداق مەخلۇقنىڭ تەبىئىتىدە بار نەرسە. شۇنداق. ئەمدى بىزگە كەلسەك، بىز كۈرەش قىلساقچۇ، بۇنى بىزنىچۇ ئەخمەق دەيدىغان كۈيدە بار تېخى ھازىر. شۇنداق. بىزنى ئەخمەق، بۇچۇ كاللا ئىشلىمەيدۇ، خىتايغا كۈچ يېتەمسىز دەيدۇ. ماندا كۆڭلى قارا كۈيدە بار. ھەي، بۈگۈن كۈچ ئۆلچىمى بويىچە قارشى تۇرۇۋاتمايمىز بىز خىتايغا. ھەقلىق ئۆلچىمى، ھەقنىڭ ئۆلچىمى بويىچە قارشى تۇرۇۋاتىمىز. ئۇ ھەق بىز تەرىپىدە. تۇپراق بىزنىڭكى، خىتاي بۇ يەردە ئىشغالچى دەپ قارشى تۇرۇۋاتىمىز بۇ يەردە. شۇنداق. بىز قوراللىق ۋە سىياسىي، ئىقتىسادىي كۈچ نۇقتىسىدىن، بۇ تەڭپۇڭلۇق نۇقتىسىدىن قارشى تۇرۇۋاتمايمىز. ئەنە ھەقىقەت تەڭپۇڭلۇق نۇقتىسىدىن قارشى تۇرۇپ، خىتاينىڭ ئۈستىدىن غەلىبە قىلىۋاتىمىز. بىز كۈچلۈك كېلىۋاتىمىز. بۈگۈن خىتاي بىزنىڭ توققۇز دانە خانىم-قىزلىرىمىز بار، ئاللا ئۇلاردىن رازى بولسۇن. ئامىن. جەڭگىۋارانە شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقان، ئىنسانلىق ۋە ھاياتلىققا قارشى ئىشلەۋاتقان جىنايىتىگە ۋە بۇ يەردىچۇ جىنسىي باسقۇنچىلىق قىلىش، خورلۇققا ئۇچراشتىن ئىبارەت بۇنىڭغا پەۋقۇلئاددە جاسارەت كۆرسىتىپ، خەلقئاراغا ئاشكارىلىدى. شۇنداق. بىز بۇ خانىم-قىزلىرىمىزغا ئاللانىڭ رەھمىتى ۋە ياردىمى تىلەيمىز. ئامىن. ئەمدى بۈگۈن ئاش خانىم-قىزلىرىمىز ئەمدى قانداق كەلدى؟ خانىم چوكانلار، قىز چوكانلىرىمىز دېسەڭلار، نېمىدىن كەلدى؟ خىتاينىڭ قولىدا ئاتوم بومبىسىنىڭ ھېچقانداق ئىشلىمىدى. دۇنيادىكى نوپۇسىمۇ شۇ يەر بىلەن بىر بولدىكى، ئەنىقى بىز ھېچقانداق قورال ئىشلەتمىدۇق، كۈچ ئىشلەتمىدۇق. شۇنداق. بىزنىڭ داۋايىمىز مۇنداق بىر كۈچلۈك داۋا جۇما ماۋۇ. ما مىللەت ئۇيغۇرغا ئۇقتۇرالمايۋاتىمىز ھازىرقى دەرد ماۋۇ. ئاجىزنى كۈچلۈك قىلىدىغان. بۈگۈن غەرب مۇشۇ داۋا ئارقىلىق كۈچلىنىۋاتىدۇ. ئۇقۇۋاتامسىلەر؟ ئامېرىكا مۇشۇ داۋا ئارقىلىق كۈچلىنىۋاتىدۇ. تۈركىيە مۇشۇ داۋا ئارقىلىق كۈچلىنىۋاتىدۇ. ئىسلام دۆلەتلىرى مۇشۇ داۋانى كۈچلۈك، داۋانى قىلماي ئاجىزلىشىۋاتىدۇ. خىتاي شەرقىي تۈركىستان خەلقىنى ئۆلتۈرىمەن، قىرىمەن، چانايمەن، مۇنداق قىلىپ كۈچلۈكلۈكنى ئىسپاتلايمەن دەپتۇ، ئاجىز بولاۋاتىدۇ. بىز تۈرمىدە ئاشۇنچە بىلەن ئىشكەنجە، زۇلۇمغا ئۇچراپ تۇرۇپ كۈچلۈك بولاۋاتىمىز. ئۇقۇۋاتامسىلەر؟ بۇنىڭ خاراكتېرىنى مانا تونۇشىمىز كېرەك. شۇنداق. خىتاي بۈگۈن خىتاي كونسۇلى ئالدىدا 6 ئايدىن بېرى، 7-8 ئايدىن بېرى، 1 يىل بولدى مۇشۇ يەرگە كەلسە. ئاتا-ئانام قېنى، ئۇرۇق-تۇغقانلىرىم قېنى دېگەن تېمىدا خىتايغا نامايىش قىلىۋاتىدۇ، خىتايغا قارشى. شۇنداق. بۈگۈن مۇشۇ ۋاقىتقا قەدەر 1 يىلنىڭ مابەينىدە خىتاي كۈچلۈك، خىتاي ما ئاجىز كۆزگە ئىلمايۋاتقان خەلققە جاۋاب بېرەلمەيۋاتىدۇ. كىم، ئەي خىتاي، كىم كۈچلۈككەن دېمەكچىمىز. ئەلۋەتتە. كىم كۈچلۈك؟ سەن ئاش قورال، ئاش پۇل، ئاش شۇ نوپۇز بىلەن كۈچلۈك بولالمىدىڭ. نېمىنىڭ ئالدىدا؟ بىزنىڭ ھەقلىق داۋايىمىز ئالدىدا. يەنى شەرقىي تۈركىستان بىزنىڭكى دېگەن بۇ پىكرىمىز، بۇ روھىمىز، بۇ ئىدىيىمىز، بۇ ئىرادىمىز ئالدىدا خىتاي قانداق بولۇۋاتىدۇ؟ ئاجىز بولاپ قالدى. ئەمدى قانداق قىلىۋاتىدۇ؟ مەن ھازىر ئەيىبلەۋاتقان نەرسە، بۇنىچۇ يەنە ئۇيغۇر ئارقىلىقچۇ ئاجىزلاشتۇرىدۇ. كىم ئارقىلىق؟ ئاتا-ئانام ۋە ئۇرۇق-تۇغقانلىرىمنىڭ داۋاسىغا قارىش ئارقىلىق، ئاتا-ئانام ۋە ئۇرۇق-تۇغقانلىرىمنى بايراق بىلەن ۋەتەندىن ئايرىۋېتىش چۈشەنچىسى ئارقىلىقچۇ قانداق قىلىمەن؟ بۇنى ئاجىزلاشتۇرۇۋېتىمەن. مانداق خىيانەت بار ئەمدى بۇ يەردە. ئاۋۇ ياخشى ياشايمەن. ياخشى ئىشنىڭ ئىچىگىچۇ ۋەتەننى ۋە بايراقنى ئايرىۋېتىشتىن ئىبارەت بىر خىيانەت شەكىللىنىپ قالغان. مانا بىزنىڭ قېرىنداشلىرىمىز، بۇ دوستلىرىمىز، بۇ ئەۋلادلىرىمىز بىلەمدۇ، بىلمەمدۇ، ئۇقمايمەن. ياق، ئۇنىڭچە، مېنىڭچە ئۇنداق نېمە ئەمەس. بۇ بىر ۋاسىتە، ھاجىمكا. بۇ ۋاسىتە. ئاڭلاپ تۇرۇڭلار. بۇ شۇ، بۇ ۋاسىتىلىكىنى ئاڭلىدۇق. ئەمما بۇ ۋاسىتە شۇنداق كېلىشكەنكى، ۋەتەننى، بايراقنى ئىنكار قىلىشقا بولمايدۇ. يوق، يوق، ئىنكار قىلىش ھەرگىز بولمايدۇ. بىز ئىنكار قىلىش نۇقتىسىدا ئەمەس. ئەسكەرتىپ قويدى. ئەمما بۇ يەردىچۇ مۇشۇ بىر نەرسە بار. بۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك. بىزنىڭ ئانىمىز ۋە دادىمىز، ئۇرۇق-تۇغقانلىرىمىز، مەن پىداكار، ئەمما ۋەتەننىچۇ خىتايغا بەرمەيمىز. ئەلۋەتتە. بايراقنى يىقىتمايمىز. ئەلۋەتتە. بايراق ۋە ۋەتەن ئۈچۈن ئاناممۇ، داداممۇ پىدا بولۇشى كېرەك دېيىشىمىز لازىم. ئانىمىز ۋە دادىمىزنىڭ داۋاسىنى قىلىشىمىز شەرت. بۇ ناھايىتى ياخشى بولدى. ئەمما شۇنىڭ بىلەن بىرگە ۋەتەن بىلەن بايراقنى ئايرىۋېتىپ چۈشىنىشكە بولمايدۇ. بىرلەشتۈرۈپ چۈشىنىلىك دېمەكچى. ھە، ئەلۋەتتە، ئەلۋەتتە. بۇ نەگە ئېلىپ بارىدۇ؟ خىيانەتكە ئېلىپ بارىدۇ. خىتاي قانداق قىلىدۇ؟ بۈگۈن ئابدۇقادىر ياپچان بىلەن كۆرۈشمەيدۇ. باشقىلارغا تېلېفون ئالمىدى دەپ كىم دېيەلەيدۇ؟ ماڭا تېلېفون ئەپ باقمىدى، ئالالمايدۇ. خىتاي تېلېفون ئالغان كۈنى مەنچۇ، مەن ئۆلۈپتىمەن، مەن تۈگىشەپتىمەن دېسەم بولىدۇ. مېنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك 60 يىللىق ئېلىپ بارغان، 50 يىللىق ئېلىپ بارغان كۈرىشىم. ھە، ژۇندىغا چۈشۈپ كەتتى دېسەم بولىدۇ. باشقىلارچۇ؟ ئۇ زامان ئابدۇقادىر ياپچاننى قويۇپ قويۇپ، بايراقنى، ئاشەدە شەرقىي تۈركىستاندا ئوقۇپ قويۇڭلار. ئۇ بايراقنىمۇ بىلمەيدۇ، ۋەتەننىمۇ بىلمەيدىغان ئادەمنى سوراپ قويۇڭلار. نېمىشقا بۇنىڭدىن كېيىن بايراقنىڭ، ۋەتەننىڭ گېپىنى قىلىدىغانلار مۇشۇ دەپ سوراڭلار. ئۇ بايراق گېپى قىلمىدى ئىكەن. ئۇ بايراق، ۋەتەننىڭ گېپىنى قىلغان بولسا، بىز قىلماي چىقىپ، بىز شۇ ئاتا-ئانىمىزنى قۇتۇلدۇرىلىك دېسەك. ئەلۋەتتە. خىتاي ئەمدى مۇشۇ نۇقتىدا چوڭ ئاجىز ئورۇنغا چۈشۈپ قېلىغلىق، بىز كۈچلۈك ئەمدى. ئاتا-ئانام، ئۇرۇق-تۇغقىنىم قېنى دېسەكمۇ خىتاي ئاجىز ئورۇنغا چۈشۈپ قېلىغلىق. ۋەتەن، مىللەت، بايراقنىڭ گېپىنى قىلساقمۇچۇ ئاجىز ئورۇنغا چۈشۈپ قېلىغلىق. ھەر بىر يەردە چوڭ خىتاي چوڭ نېمىگە بۇنىڭغا سىقىشىپ قالدى. بىز ئۆزىمىزنى كۈچلۈك قىلىدىغان يەردە تۇرۇشىمىز كېرەككى، ئاجىز قىلىدىغان يەرگە تۇرمايلى. ھەر بىر سۆزىمىز، ھەر ھەرىكىتىمىز ۋەتەنگە ۋە مىللەتكە، بايراققىچۇ ھۆرمەت قىلغان ۋە شۇنى ئۆز ئىچىگە ئالغان ۋە شۇنىچۇ دۆلەت قىلىپ قۇرۇپ چىقىشقا ئېلىپ بارىدىغان شەكىلدە بولۇشى لازىم، قېرىنداشلار. بۈگۈن سىزگە توغرىدەك تۇيۇلىدۇ. ئەمما خىتايچۇ، كالۋا، ساچقان يېگەن، ئىتنى، مۈشۈكنى، چاياننى، يىلاننى يېگەن پىس خىتاي چوڭچىلىق قىلىپ قانداق قىلىۋاتىدۇ؟ چىققىنى گەپ قىلغىنى ئۇنىمايۋاتىدۇ. گەرچە مەن ئۆتكەندە بالىلىقىم دېدىم. ئەگەر خىتاي، كېلىڭلار، راست، سىلەر ۋەتەننىڭ سىلىگە مۇنداق ئادەم لازىم دېسە قانداق قىلىسەن؟ بايراقنىڭ گېپىنى قىلمايدىغان، ۋەتەننىڭ گېپىنى قىلمايدىغان، ئاتا-ئانىسىنىڭ گېپىنى قىلىدىغان زاتەن بىزنىڭ ئادەم دەيدۇ. ئاتا-ئاناڭنى قويۇپ بېرىلى دېسە قانداق قىلىسەن؟ چۆكمەمدۇ بۇ داۋا؟ خىتاي ئەۋەدە تەرسالىق، ساڭا چوڭچىلىق قىلىمەن دەپ تۇرۇپ، ئاندىن قانداق قىلىۋاتىدۇ؟ بىز ئۆزى ئاجىز بولمىش شۇ. ئەگەر خىتاي بۇنىڭغا بىر ئىككىنچى بىر قىلسىچۇ، بىزنىڭ ما داۋاگە ئەڭ ساغلام ياش يىگىتلىرىمىز چۆكمەمدۇ بۇ يەردە؟ ئاندىن بۇنىڭ بىلەن ئاتا-ئاناڭ بىلەن ئۇرۇق-تۇغقانلىرىڭنى قويۇپ بەرسە، شەرقىي تۈركىستاندىن ۋاز كەچسەڭ، ئۇ ئاتا-ئاناڭنىڭ، ئۇچۇ ئۇرۇق-تۇغقاننىڭ نېمە قىممىتى ئۇ زامان؟ بۇ يەردە ئۇرۇق-تۇغقانلىرىمىزنى سولاپ، ئاشەگە ئايلاق جىنسى ۋەتەننىڭ گېپىنى قىلمايدىغان، بايراقنىڭ گېپىنى قىلمايدىغان ئادەم ياسايمەن دەپ سولىغانلىقى ئۈچۈن، ئاشەدە بىزنىڭ ئەجداد ئۇرۇق-تۇغقانلىرىمىز بەدەل تۆلىگەنلىكى ئۈچۈن خەلقئارالىشىۋاتىدۇ. جۇما بۇ نەرسە. بۇ بۇنىڭدىن كېيىن دۆلەت قۇرۇشقا ئېلىپ بارىدۇ. ما شەكىلدە چۈشىنىڭلار مانا. ئەلۋەتتە، ئۇ دۆلەت قۇرۇشنىڭ ئۇ ئەھمىيىتى، شۇ دۆلەت قۇرۇش نىشانىمىزنىڭ ئاداشمايدىغانلىقىمىز ئېنىق. ئەمما يەردىكى بىر ۋاسىتە، ۋاسىتە شەكلىدە باشقا ئىنسانلارنىڭ دىققىتىنى ئىنسانلىق نۇقتىسىدىن چىقىپ، ھازىر بىز دىنىي نۇقتىدىن بولسۇن ياكى بولمىسا ھېلىقى تۈرك نۇقتىسىدىن بولسۇن ئەمەس، بىر ئىنسانلىق، ئىنساننىڭ بىر ئانىسىنىڭ يوقىتىپ كېتىشىنى ئېسىدە، بىر ئانىنىڭ پەرزەنتىم نەدە دەپ ئوتتۇرىغا چىقىشىنىڭ ئۆزىنى، بۇنى ئىنسانلارغا بىلدۈرۈش ئارقىلىقچۇ دېگەندە، ھاياتتىكى زۇلۇمنىڭ نەقەدەر شىددەتلىك ئىكەنلىكىنى، نەقەدەر ۋەھشىي ئىكەنلىكىنى يەنە بىر ئىنسانلىقىنى جەلپ قىلىشنىڭ بىر ئۇسۇلى دەپ چۈشەنسەك بولىدۇ. ئەمما بۇ يەردە سىز دېگەندەك مۇمكىن ئەمەس، خىتاي ئۇنىڭ ئاتا-ئانىسىنىمۇ قويۇپ بەرمەيدۇ، شەرقىي تۈركىستاننىمۇ قويۇپ بەرمەيدۇ. ئۇنداق بولسا بۇ يەردە ۋەتەن، بايراق دېگەن ئادەمنى تىللاشنىڭ، ھۇجۇم قىلىشنىڭ ھاجىتى يوق. يوق، ھەرگىز ئۇنداق قىلىڭ، ئۇنىڭغا قارشى بىز، ھاجىمكا. ئۇنىڭغا قارشى. قانداق قىلىۋاپتۇ؟ ما ئادەمنى مېنىڭكى، مەن خالىغانچە يېرى قويدۇم. گەپ مۇندا، مۇندا، مانا گەپ. بۇ يەردە ھەر قانداق بانا سەۋەب بىلەن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىل دۆلەت قۇرۇش، ۋەتەندىن ئايرىۋېتىدىغان ھەرىكەتنىڭ ھەممىسىگە قارشىمەن. يالغۇز ھالىتىمدە. ياق، سىياسەت ئوينىغان ۋاقتىدا، ھاجىمكا، سىياسەت دېگەندە سىياسەتنى قايسىدا توغرا شەكىلدە ئوينىساق بولىدۇ. ئايۇ، سىز دېگەندەك توغرا. ئاۋچۇ كىشىلەرنىڭ ئېڭى بۇنىڭدىن كېيىن قانداق قىلىدۇ؟ بۇنداق بولمايدۇ. كىشىلەرنىڭ ئېڭى قانداق قىلىدۇ؟ بۇنىڭدىن كېيىن بىز بۈگۈنكى ھازىر ھاجىمكا. مۇشۇ سەپسەتە بويىچە نۇرغۇن ئادەم، نۇرغۇن سەللە يۆگەن، ئوقۇغان، ئۇققان زىيالىي، ھەممىسى خىتاي ئوڭشىلىپ قالسا، ئاندىن شىركەت ئەتسەك دەيدۇ. سىلى بىر گەپنى دەپ ئۆتۈپ كەتتىلە. سىلى بىر گەپنى دەپ ئۆتۈپ كەتتىلە. بىزنىڭ ھەر قانداق ئىنقىلابلىرىمىز، چوڭ كىچىك ئىنقىلابلىرىمىز خىتاي مۇشۇ 71 يىلنىڭ ياق توختاپ باققىنى يوق. ھەر شەكىلدە قوزغىلىپ چىقتى. ئەمما چىققان ئىنقىلابنىڭ ھەممىسىنى ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ھەسەتخورلار ۋە تەپەككۇر چولتىلار ۋە بىر نەرسىنى چۈشىنەلمەيدىغان ئىنسانلار قوپاپ بۇزۇۋەتتىچۇ، ھاجىمكا. بۈگۈنكى ئىستانبۇلدىكى بولاۋاتقان شۇ نامايىشنىمۇ، شۇ كۈچلىنىۋاتقان، شۇ بۈگۈن كۈن تەرتىپكە كېلىۋاتقان ئىشنىمۇ ئاشۇ يەردىكى ھەسەتخورلار، ھەتتا شۇ سەپنىڭ ئىچىدە مۇناپىقنىڭ بارلىقىنى بىز مۇشۇ يەردە تۇرۇپ كۆرۈۋاتىمىز يا، ھاجىمكا. سەپنىڭ ئىچىدە مۇناپىقلار تۇرۇۋاتىدۇ يا. مۇناپىقلار ھەر يەردە تۇرىدۇ. ئەمما مۇناپىقنىڭ گەپ سۆزىگە بىزلا ئىشىنىپ كەتمەسلىكىمىز كېرەكچۇ. بىزلا ئۇ داۋانىڭ نۇقتىسى بۇرۇلۇپ كەتمەسلىكىنى بىز ھازىر خاتا ئاڭلىشىۋاتىمىز. بۇ يەردە ئىشىنىپ كەتكەن نەرسە يوق. ئاز سۆز، ئىشلىتىلغان سۆزلەر خاتا. بۇنى بىلىش كېرەك. ئەمدى سىلىگە دەپ بېرەي. ئافغان خەلقى بار ئۇ يەردە. خوش. ئافغان خەلقى. سىلەر ئەمدى بۇ يەردە قانچە قىلدى؟ ئا خەلق ئاي 1915-يىللىرى ئاشۇ 400 دانە مۇتەخەسسىس چىقىپتىكەن ئەنگلىيە. خوش. بىر كېچىدە بوغۇزدا ئۆتۈپتىكەن. يەنە بۇنى نەچچە قېتىم دېدىم. شۇنداق، شۇنداق. بۇ خەقنى سىياسىي جەھەتتىن ما بىز سىلى بىز يېتىلسەك بولىدۇ بۇ يەردە. ھەممە توغرا بىلەن ماڭغىلى بولمايدۇ. بىز بەزەن توغرىنىڭ، ھەممە توغرىنى، ئاي خىتاينى ئەيىبلايدىغان، خىتايغا قارشى تۇرغان، ھەتتا چىشلىگەن ئېشەك، تەپكەن ئېشەك كالا بولسىمۇ ئۇچىسىنى سىيلايلى. بۇ يەردە تۈگىدى، بۇ يەردە ئورتاق. بۇنىڭدا بىز ئورتاق. بۇ سۆز بىلەن ناھايىتى ياخشى بولدى. بۇنىڭدا ھېچقانداق شۈبھىمىز يوق. ئەمما بەزىلەر گەرچە ئەمەلىيەتتە يۈرەك يۈرىكىدىن ۋەتەننىڭ گېپىنى قىلمىساق بولىدۇ، بايراقنىڭ گېپىنى قىلمىساق بولىدۇ دەگلىك. ئۇ نەرسىگە چىمەيلى. رەسمىي دەگلىك. بۇ چاغدا بىزنى ناھايىتى ئېغىر پاجىئەگە ئايلانغان. خىتاينىڭ ئىزدەۋاتقان ئادەم شۇ بايراقنىڭ، ۋەتەننىڭ گېپىنى قىلمايدىغان ئادەم ياسايمەن دەۋاتىدۇ. يەنە بىر نەرسە، ھاجى ئاكا، ئەمدى ئافغان خەلقىگە كەلسەك، رۇسىيە چىرىپتى، تاجاۋۇزچى دېدى. رۇسلارنى تونۇمايدۇ ئاۋۇلار. تونۇماي تۇرۇپ، بۇ تاجاۋۇزچى ۋەتىنىمىزگە بېسىپ چىرىۋاتىدۇ دەپلامچۇ قولىغا قورالىنى، بۇلارغا جىھاد ئېچىپ بەردى دەپ قارشى چىقىدۇ. بولمىسا ئاجايىپ گۈللەندۈرۈۋېتىدۇ يەنە. شۇنداق. ھە. ئامېرىكا چىرىپتى، يەنە تاجاۋۇزچى، ئىشغالچى دەپ قارارنى، پەتىۋانى بەردىمۇ، ئورتاق ئېنىڭغىچە جىھاد ئېلان قىلدى. ئۇ ئەڭ ئاخىرى تېررورچى دېگەن تالىبان بىلەنمۇ شۇ شەكىلدىكى سۆھبەت ئۆتكۈزۈشكە مەجبۇر. خىتايمۇ تالىباننى تېررورچى دېگەن. سۆھبەت ئۆتكۈزۈش. شۇنداق. يەنى بىز قانداق قىلىشىمىز كېرەك دېگەندە، بۈگۈن بۇ ۋەتەنگە ئاللانىڭ رىزاسى، ئاللانىڭ پەيغەمبەرنىڭ شۇ كۆرسەتمىسى بويىچە شۇ جان بېرىدىغان، ھەر قانداق بەدەلنى تۆلەيدىغان ھالەتكە كەلدۇق. ھە، بۇ نەرسە سىلەر مانا كېيىن-كېيىن چۈشىنىسىلەر. كېيىن-كېيىن مانا مۇشۇ ئادەمنى قويۇپ بېرىپ، ئۇنى كەلسە، ھازىر ما ئادەمنىڭچۇ 70% ئادەم، بەلكىم جىق چىقىدۇ، چىقمايدۇ. ما داۋادىن توختايدۇ، ۋەتەنگە چىر كېلىدۇ. ئۇ چاغدا قانداق قىلدى؟ ئابدۇقادىر ياپچان نېمىگە ئېرىشتى دېدى. مەن ئېرىشەلمىگەنلىكىم ئۈچۈن بۇ داۋادا ۋاز كېچەمدىمەن؟ يوق. يوق. بۇ نەرسىگە سەل قارىساڭلار بولمايدۇ. بۇ نەرسىنى سىز بايراقنىمۇ، ۋەتەننىڭ گېپىنى قىلىپ چىقىسىز. ۋەتىنىمىزنى بېسىۋېلىپ، ئانىمىزنى، دادىمىزنى سولاپ، بۇنداق قىيناۋاتىدۇ خىتاي. نېمە ئۈچۈن سولىدى دېسەك، ۋەتەن بىزنىڭ بولغانلىقى ئۈچۈن سولىدى دېسەك بولدى يا بۇ يەردە. نېمىشقا سولىدى؟ ۋەتەن بىزنىڭكى، بايراق بىزنىڭكى، دۆلىتىمىزنى قۇرىمىز دېگەنلىكى ئۈچۈن، خەلق نېمىشقا سولىدى دېسە، بۇ يەردە چىقىپ تۇرۇپ، ئاندىن بۇنى قۇربان بېرىپ، بۇ قۇربان بېرىپ بەرسەك، بۇنى ئىنكار قىلىپ بەرسەك، بۇ خىتاينىڭ دېگىنىنى قوبۇل قىلساق، ئۇنداق بولسا بىزنىڭ بۇ يەردىكى داۋايىمىزنىڭ ئەھمىيىتى، رولى نەدە قالدى ئۇ زامان؟ خىتاي نېمىشقا سولىدى ئەنە؟ خىتاينىڭ سولىشىدىكى سەۋەبى تۈركىستان تۈرك بىزنىڭكى بولغانلىقى ئۈچۈن سولاۋاتىدۇ. نېمىشقا سولىدى دېسە؟ ئاتا-ئانا بىلەن داداڭ باكاردىن باكارغا. خىتاي شۇ ما ۋەتەننى تارتىپ ئالىمەن دەپ تېررورچىلىق بىلەن شۇغۇللاندۇردى. بىز مانا ئوقۇتۇپ، ئىشقا ئورۇنلاشتۇرۇش ئارقىلىق ئوبدان مۇنداق ساچقان يەيدىغان، ئىتتىن مۈشۈكنى يەيدىغان ئادەم قىلىۋەتتۇق ھەمدە دەپ، ئۆگە چوق خوتۇن كىشىنىڭ قىزلىرىمىزنىڭ قېشىغا خىتاي ئەچىرىپ قويغىلىق، ئېشەك ساققىلى سېلىغىلىق، توڭگۇز باققىلى سېلىغىلىق، باسقۇنچىلىق قىلغىلىق. يەنى بۈگۈن مۇشۇ جىنايەتنىڭ ھەممىسى شۇ ۋەتەن سۆز كونىسى بولغانلىقى ئۈچۈن، شەرقىي تۈركىستان داۋاسى ئاساسىي سۆز كونىسى، ھەرىكەت پىلانى بۇ بولغانلىقى ئۈچۈن ئاندىن سولاۋاتىدۇ. بىز قوپاپ بۇنداق بولسا، ۋەتەننى، بايراقنى بۇنىڭدىن چىقىرىپ بەرسەك، ئۇ چاغ نېمە بولدى؟ خائىن بولماي نېمە بولىمىز ئۇ چاغدا؟ ئىنقىلابچى بولىمىزمۇ؟ مېنىڭمۇ ئانام بار، دادام بار، بۇ يەردە بىز بىر قوغۇنلۇقنىڭ شۇمبىسىدەك بىر شەيگە ئۈنۈپ قالمىدۇق. ئەمدى دولقۇننى مۇشۇ سەپسەتە، مۇشۇ پىكىر دولقۇننى قانداق قىلدى دېسەڭ، نابۇت قىلدى. ئا قېرىندىشىمىز شەپكىنى كىيىپ، مەن ئاتامنى، دادامنى دەپ چىقتىم ئەمدى دەپ. دېگەندىن كېيىن يەنە شۇ ما داۋاغا قوللىما دېگەننىڭ ئۆزى تىللاغلىق. بىز سىياسىي بىر رەھبەر، سىياسىي بىر داۋاگەر بولۇش سۈپىتىمىز بىلەن، مەن رەھبەر ئەمەس، يەنە باشقىلار رەھبەر دەپ قالدىكىن، ما باشقا رەھبەرلەر بۇلار. ھە؟ مەن بىر داۋا ئادىمى. بۇ داۋانى قىلىش سۈپىتىم بىلەن بۇنىڭ ھەر قانداق بانا سەۋەب بىلەن. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستاننىڭ ئىسمى، جىسمى، خاراكتېرى، دۆلەت بايرىقى، گېربى بىلەن ھېچقانداق شەخس، ھېچقانداق دۆلەت، ھېچقانداق كۈچنىڭ ئوينىشىغا يول قويمايمىز. بۇنىڭ بىلەن ئوينايدىغانلار خىتاي بىلەن ئوخشاش دېگەنچۇ چۈشەنچە بىلەنچۇ قارشى تۇرىمىز. ئانداق مۇئامىلە قىلىمىز. خىيالىدى. بۇ بەش نەرسە دۆلەت قۇرۇشنىڭ تۈپ ئاساسى. بۇ بەش نەرسە بىلەن ئويناشقان چاغىڭىزدا دۆلەتتىن ئېغىز ئاچقىلى بولمايدۇ، ۋەتەندىن ئېغىز ئاچقىلى بولمايدۇ. نېمە بولسا بولاپ قالسۇن دەيدىغان قەھرىمان ئۇنداق ئىش يوق. بىز دېدۇق يا. ئاي، ئافغان خەلقىدىكى روھ كەمبەغەل ئاشۇ. قورسىقى تويمايدۇ ئۇنىڭ. ئەمما ۋەتەننى دۈشمەنگىچۇ، تاجاۋۇزچىغا، ئىشغالچىغا بەرمەيمەن. ئانام، دادام ھەر قانداق نەرسە پىدا بولسۇنكى، بىزچۇ ما ۋەتەننى قۇتۇلدۇرۇش، ۋەتەن قوغدىساق ئانىمىز، دادىمىز. ھە، بۈگۈن ۋەتەن بولمىغانلىقى ئۈچۈن ئانىمىز، دادىمىزنى قوغدىيالمايۋاتىمىز يا بۇ يەردە. يەنە قوپاپ ئەمدى ئانام چىقسا ۋەتەن كەتسە مەيلى دېدى. مۇنداق كۆڭلى قارىلىق. بۇنى سىلى بىز ئەيىبلىمىسەك قانداق بولىدۇ؟ ئاشۇ دېگەنلىرى قانداق مېتود، قانداق تاكتىكا بۇ؟ بۇ تاكتىكىنى ھېچقانداق قوبۇل قىلمايمەن. ئافغانىستاندىكى خەلقنى دېگەنلىرى ناھايىتى توغرا بولدى، قايسىلا. ئاشۇ دېگەنلىرىدەك ئافغانىستان خەلقى مەيلى ئاشۇ يەردىكى سىلىگە ئوخشاش جامائەت ئەربابلىرىنىڭ بولسۇن ياكى دىنىي ئۆلىمالىرىنىڭ بولسۇن ياكى زىيالىيلىرىنىڭ تەربىيەلىشى بىلەن يېتەكلەندىچۇ. بىر مىللەت، بىر خەلق تەربىيەلەنمىگەن خەلقنى ھاجىمكا يېتەكلىگىلى بولمايدىكەن. سىلى مانا دەۋاتىلا، تۈركىيەگە كەلگىنىلىرى سىلىگە 20 يىل بولاي دېدى. سىز 20 يىل يەردە سىلىنىڭ قىلغان ئاشۇ ھەق گەپلىرى نۇرغۇن ئىنسانلارغا تەسىر قىلدى. ئەمما ئۇ ئىنسانلار سىلىگە ئوخشاش شەكىلدە ھېچ بولمىسا سىلىنىڭ 1 پىرسەنتلىك تەربىيەلەنمىگەنلىكى ئۈچۈن سىلىگە ئەگىشىپ ماڭالمىدى ياكى بولمىسا سىلىنىڭ ئىدىيەگە ئەگىشىپ ماڭالمىدى دېگەن گەپ. دېمەك، بۇ يەردە بىر نۇقتا چىقىدۇ، ھاجىمكا. تەربىيەلەنمىگەن خەلقنى يېتەكلىگىلى بولمايدۇ. بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ بىز ئەۋۋەل مۇشۇ يېتەكچىلەرنى، مۇشۇ ئۆلىمالىرىمىزنى، مۇشۇ دىنىي يېتەكچىلەرنى، خەلق ئىشىنىدىغان، خەلق قول بېرىدىغان ئىنسانلارنى بىز تېخى 3 يىلنىڭ ئالدىدا سىلى دېگەن ۋاقتىدا تېخى بىر ئۆلىما چىقىپ بۇنىڭ ئۈچۈن بىر ئىككى ئۆلىمادىن باشقا ئۆلىمالار تەستىقلىمىغان. بۇ خىتاي تاجاۋۇزى، خىتاي دۈشمەنتى، خىتاي دۈشمىنى، بىرىنچى بىزنىڭ دۈشمىنىمىز خىتاي دېسەك، بۇنىڭغا تېخى، ۋاي، خىتاي تاجاۋۇزى دېسەك بولمايتتى. خىتاي دېۋالساق بولمايدۇ، بىزنىڭ دۈشمىنىمىز. بىزنىڭ دۈشمىنىمىز جىق دېگەنلەر بارتتى بىزگىچۇ. دېمەك، نېمە دېگەندە، بىر ئىنسانلاردا شۇ مىللەتنىڭ يېتەكچىلىرى، يولباشچىلىرى، بۇلاردا سىلى دېگەندەك ئىدىيە ئازاد بولسا، ئانىڭدىن كېيىن خەلقنى يېتەكلىگىلى بولىدىكەن دەپ چۈشەندىم، ھاجىمكا. ئالدىلىرى جىق ئاقساقاللىق قىلىپ قويدۇم. ئەيىبكە بۇرمىسا، ما ھېلىقى ئەركىن سۆھبەت بولغاچقا. پىكىرلىرىگە ھە يول قويغان زامان ئۇمۇ توغرا ئىكەن دەپ مېڭىپلا قانداق قىلىۋالسا ئەتە ئاسىلنىمۇ تىللايدۇ، مېنىمۇ تىللايدۇ. بۇ ئىنە. نېمە دەپتۇ يېزىپ؟ تىۋىتتېر نېمە دەپتۇ دېسە، بايراقنىڭ گېپىنى قىلىپ نېمە ئىش قىلدىڭ دەپ يېزىپ قويۇپسەن. ھەي! ما سەن كىچىك ئۇكام، ھالىڭغا يېقىپ گەپ قىل. ھالىڭغا باق. خوش. بىز سەن بىلەن تەڭ بولمايمىز. بۇ ئىش ئۇلام ئەمەس. ئەمما بۇ ئىشقا سەل قارىغىلى بولمايدىغان ياخشى ئىش. بۇنى قىلىشىمىز لازىم. بۇنى قىلىشىڭ بىلەن بىرگە، ما شەرقىي تۈركىستاننىڭ بەش نەرسىسى بىلەنچۇ ئوينىشىش ھەققىڭىزنى بەرگەن بولمايدۇ. ئەنىچۇ، ئۇ بەش نەرسىنىچۇ تارتىپ ئېلىپ خالىغانچە ئۆزگەرتىش ھەققىنىچۇ ئالغانلىقىڭىز بولمايدۇ. بىزنىڭ سىزگە گەپ قىلماي سۈكۈت قىلىپ تۇرغىنىمىز سىزنىڭ خاتالىقىڭىزنى قوبۇل قىلغانلىقىمىز بولمايدۇ. بىز بۈگۈن شەرقىي تۈركىستان دۆلەت قۇرۇپ چىقىش ئۈچۈن مېڭىۋاتىمىز. دەيدۇكى، قۇراممىساڭ قانداق قىلىسەن؟ ئۇنداق دېسە، ئاناڭنى قۇتقۇزالمىساڭ قانداق قىلىسەن، ئۇرۇق تۇغقانلىرىڭنى، ئاچا سىڭىللىرىڭنى؟ بىز ۋەتەننى قۇتۇلدۇرۇش ئارقىلىق ھەر بىر جانلىق ۋە جانسىزنىڭچۇ ئازادلىق ھۆررىيىتىنى قولغا كەلتۈرىمىز. سەن دەيسەنكى، ئانامنى قۇتۇلسۇن، دادام ئۇرۇق تۇغقان قۇتۇلسۇن، ۋەتەن نېمە بولسا بولسۇن دېسەڭ، ئۇ چاغدا نېمە بولىدۇ بۇ ئىشنىڭ خاراكتېرى؟ نېمە بولىدۇ ئەمىسە؟ بۇنىڭ ئىسمىنى نېمە قويىمىز ئەمىسە؟ خائىنلىق، ئاسىيلىق بولماي نېمە بولىدۇ ئەمىسە؟ بۈگۈن، باياتىن دەپ بولدۇم، يەنە تەكرارلىمايمەن. خىتاي نېمىشقا سولىدىڭ ئەمىسە بۇ ئادەمنى؟ ھە دېسە يەنە بىر نەرسە قوشۇپ قوياي. خوش. خىتاي، ما بىزنىڭ ئادەملەر، مەن جۇڭگو گەرەجدانى دەيدۇ. ۋاي، جۇڭگو گەرەجدانى بولساڭ نېمە ئىشىڭ بار ئەمىسە؟ ئۇ جۇڭگو گەرەجدانلىقىڭنى سەن ئاينا قوبۇل قىلدىڭ، مەن جۇڭگو گەرەجدانى دېگەن گېپىڭنى. خىتاي قوبۇل قىلمايۋاتىدۇ. بۇ جۇڭگو گەرەجدانى ئەمەس دەپ، ئۆزىنىڭ ئەمەلىي ساڭا تۇتقان پوزىتسىيىسى بىلەن، شۇ، بۇ جۇڭگو گەرەجدانى ئەمەس دەيدۇ. خىتاي بىر خىتاي شىركىتى يۈردى ئاينا. شۇنداقمۇ يا؟ بىر خىتاي بارسا كونسۇلغا شىركىتى يۈردى. ئۇيغۇرنى كىيگۈزمىدىما؟ ھەتتاكى 6000 كىشىلىك، 5000دىن ئوشۇق، 5099 كىشىلىك دوسيەنى ئاپىرىغلىق. بۇ ئاجايىپ مەلۇمات ئەمدى بۇ. ئانا ئاپارسا خىتاي قوبۇل قىلماقلىق. ئاشۇنىڭ ئۆزى نېمە؟ سەن جۇڭگو گراژدانى ئەمەس دېگەن بولار. ئەمدى بىز شۇنى دېدۇق، ھەي، مەن ما خىتايدىن قورقمايمەن، قورقايدىغانلار ئۇيغۇرلار، مېنىڭ قورقايدىغان. مۇشۇلار. مېنى تېخى، مېنى مۇشۇ يەردە ئۇرغانلار جۇما، خىتاي كېلىپ ئۇرمىدى، مۇشۇ ئۇيغۇرلار. مېنى تىللىغان، ھاقارەتلىك قارا چاپلىغانلار جۇما، بۇ ئۇيغۇرلار. مىللەتچى، ۋەتەنچى دېگەنلەر كىم؟ مۇشۇ ئۇيغۇرلار، خىتاي كەلمىدىكى بۇ يەردە. بۈگۈنمۇ يەنە تېخى مۇشۇ كۈيدە بار، مۇشۇ ئىنسانلار، مۇشۇ مەخلۇقلار. تامام. شۇڭا بۇ ئېتىبار بىلەن بىز ماۋۇ ھەقىقەتتىن ۋاز كېچىپ، ئەنە نېمە قىلىپ بەرسەك بولمايدۇ. بىز بۈگۈن ما خەلقنى ئەڭ ساق، بۇ قوبۇل قىلىشنى، ئۇ ما مىللەتنىڭ قوبۇل قىلىشىنى ھېساب قىلمىسىلا. قوبۇل قىلدۇرىمەن دېسە، بىز چىقىمىز ئەمدى بۇ يەردىن. ما يولدىن چىقىرىۋېتىدۇ بىزنى. ئۇنىڭ گېپى بويىچە ماڭسا خاتالاشقان بولماملا؟ ئۇلار مۇشۇ ھەقىقەتكە كېلىدۇ. كەلمەي قالسا، بىز چوڭ، ماۋۇ جىق ئادەمكەن، ماۋۇلار، ھو دەپ تولاۋاتىدۇ يا. يوق. بۇ ھەقىقەتتىن ۋاز كېچىپ، بىز ئۇلارنىڭ قېشىغا بېرىپ بەرمەيمىز. ئۇلار مۇشۇ ھەقىقەتنىڭ ئەتراپىغا كېلىپ، مۇشۇ ھەقىقەتنىڭ ئەتراپىدا بىرلىشىپ، خىتاينى شەرقىي تۈركىستاندىن چىقىرىۋېتىپ، دۆلىتىمىز قۇرىمىز. ئۇ دەيدۇكى، چىقىرىۋېتىمىز. ئۇنداق ساڭا نە چىقىرىۋېتىمىز؟ سەن نېمىشقا خاپا بولايسەن ئۇ زامان؟ ئانداق سېنىڭ گېپىڭ بىلەن چىقىرىۋەتكەن، سېنى بوينۇمغا ئېلىپ مىندۈرەي. گېپىم سۆز، سۆز. مەن ئۆلۈشكە پۈتكۈل ئەھلىم ئارىسىدا دېدىم ئەمدى. ماقۇل. جۈمە ۋاقتى بولدى. تامام، بارلىق تامام. قېرىنداشلىرىمىزنىڭ جۈمەسىنى، جۈمە نامىزىنى، جۈمە دۇئاسىنى قوبۇل قىلسۇن. ئامىن. ھەق ۋە ھىدايەتنىڭ ئۈستىدە مۇستەھكەم قىلسۇن. ئامىن. خىتايغا قارشى تۇرۇش بۇ ھەرىكەتتە، بۇ ئۇلۇغۋار ھەرىكەتتە ئاللا ھەممىمىزنى بىرگە قىلسۇن. ئامىن. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ئاللاغا ئامانەت ھاجىم ئاكا. رەھمەت سىلىگە. ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەلەيكۇم ئەسسالام. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. بۈگۈن ھازىر ئابدۇقادىر ياپچان ئاكام بىلەن ئۆتكۈزگەن سۆھبەتنىڭ ئەمەلىي ئەھۋالىنى كۆردۈڭلار. بۇ يەردە ئەمدى ھېلىقى ئەركىن سۆھبەت بولغاچقا، بىر شەكىلدە بىر سوئال تارتىشلار بولدى. شۇ شەكىلدە توغرا يېرىنى قوبۇل قىلىڭلار، خاتا يەرلىرى قېلىپ قالسۇن، قېرىنداشلىرىم. چۈنكى بۇ ئەركىن سۆھبەت بولغاچقا، ئۇنىڭ ئۈستىگە نەق مەيدان بولغاچقا، بەزى گەپلىرىمىزدە بىراز ھاياجانلىنىپ قېلىشىم مۇمكىن. ياكى بىر تەلەپپۇزىمىز ھېلىقى ئاڭلانماي قالمىسۇن دەپ ھاياجان ئاۋازىمىز يۇقىرى چىقىپ كېتىشى مۇمكىن، قېرىنداشلىرىم. شۇڭا ئەيىبكە بۇرماسلىقىڭلارنى ئۈمىد قىلىمەن. قېرىنداشلىرىمىز، بۇ قاناللىرىمىزنى قوللاپ قويۇشۇڭلارنى ھەمدە تارقىتىپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. ھەممىڭلار جانابى ئاللاغا تاپشۇرۇپ، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.